چو گیابان ءِ درچک ءَ من ساحر کمکے سبز ءُ گیش ویراناں۔ مراد ساحر ءِ اے شعر ءِ سرا پیش ءَ ہم من چیزکے نبشتگ، بلے اودا ایوک من شبین ءِ مثال ءِ دئیگ ءَ اے شعر دیما آورتگ ات، پرچا کہ چو ءِ تہا شبین ءِ راستی آسانیں رنگے ءَ گیشیتگ۔ مرچی سہب ءَ کہ من لوگ ءَ چہ درکپتگ اتاں، ہمے شعر منی دپ ءَ، ایشی ءِ رنگ ءُ ندارگ، ایشی ءِ شعر ءِ مانا ءَ کنان اتاں۔ من چونکہ پدساختیاتی گالبند، ڈیکنسٹرکشن ءِ حساب ءَ ایشی ءَ چارگ ءَ اتاں، ہمے ہاترا ایشی ءِ مانا گیش بیان اتنت۔ پدساختیات ءِ تہا یک جاہے اوشتگ ءُ منزل کنگ نیست، نہ کہ چشیں بنجاہ ءُ بنجلے است کہ شعر وتی بار ءَ اودا ببوجیت۔ بزاں اودا شعر مانا در مانا بیان انت ءُ روت۔ چو کہ گوشگ نہ بیت کہ شعر ءِ راستیں مانا اش انت ءُ پلان انت۔ اے شعر ءِ اولی لبز گیابان انت، چو شبین ءُ ہمدرور کنگ ءِ ہاترا کارمرد بوتگ۔ گیابان ءِ بازیں مانا بنت، چو کہ گنوکی، چیروندیم بوگ، گار ءُ گم بوگ۔ ہمے رنگ ءَ درچک ءِ لبز ءِ پژدر ءَ ساہگ، زندمان، ہست ءُ مانگ ءِ مانا دیما کاینت۔ شعر ءِ سربری مانا ءَ ما ءُ شما درست زانیں کہ شاعر ءَ چے گوشتگ۔ ہمے کہ منی زند نہ وش ءُ بے آسر انت، بس دست دپ ءَ رسیت، دگہ ہچ۔ بلے ایشی ءِ اندری مانا گیابان ءُ درچک ءِ ماناہانی دیما آرگ ءَ گوں وتی ذات ءِ کسہ ءِ بدل ءَ کازماسی بزاں کائناتی کسہ یے بیت۔ نی کمکے سبز ءُ گیش ویرانی ءِ پژدر ءَ کہ ما چارگ ءِ جہد ءَ بکنیں، گڑا ادا چیزے ءِ سرجم ءُ کامل نہ بوگ ءِ گلہ دیما کیت۔ کازماس ءِ کہ اولی بند ءِ تہا مانا دیما اتکگ ات، دومی بند ءِ تہا ناسرجم ءُ کامل نہ بوگ ءَ آئی ءَ پر کنگ بہ بیت، گڑا ادا باز مانا در کپیت ءُ دیما کیت۔ یکے ہمے کہ دنیا دنیگا نہ سبزتگ، بزاں اے کازماس ءِ راز ءُ راستی دنیگا دیما نیاتکگ ءُ اے دنیا زانگ بوگ ءَ نہ انت۔ دومی مانا شاعر ءَ وتی اندر ءُ ہستانکی ءِ بیت۔ ادا بزگی ءُ بے اوستی ءِ گپ بوگ ءَ نہ انت، بلکیں کاملیں رنگ ءَ وتی مانا ءَ سر بوگ ءِ گپ بیگ ءَ انت۔ پرچا کہ سبز ءِ باز مانا انت۔ سبزیں سگار ءِ ہمراہی ءَ سبزیں دریا، دریا سبز انت ءُ سبز بات ئے۔ گالریچ بزاں محاورہ ءِ حساب ءَ نیک دعائی ءُ است ابدمان، سیر ءُ آپ ءُ لاپ ءِ مانا ءَ ہم کارمرد بیت۔ فرہنگ آصفیہ ءِ تہا سبز ءِ ہپت مانا دئیگ بوتگ۔ ہرا، کچا، ناپختہ، تازہ، تر و تازہ، شاداب، خشک ءِ خلاف۔ ناپختہ، پل ءُ کچا ءِ ماناہاں پہمگ ءِ جہد ءَ بکنیت۔ تر و تازہ، شاداب ءِ ماناہاں چہ جتاہیں مانا دارنت۔ ناپختہ، پل ءُ کچا ءِ مانا دیما کن ءُ کمکے سبز ءَ گمان ءَ بیاریں۔ یک چیزے ءِ کمکے سہرا بوگ ءِ مانا ہم دیما کیت۔ ہما چیز کہ دنیگا نہ گیشتگ ءُ سہرا نہ انت۔ اژدری ہم نہ انت کہ اے شعر ءِ تہا سبز، سیر ءُ ازگار، آسودگ بوگ ءِ مانا ءَ بدنت یا کمکے سبزگ ءِ مانا بزگر ءُ ناآسودگ ءِ مانا ءَ بدنت۔ ایشی ءِ سگنیفیکٹ ہیال بزاں سبز، آباد ءُ میزراں مارا مئے زبان ءُ چاگرد ءَ بکشاتگ، پمشکا ما آئی ءَ ہمے رنگ ءُ مانا ءَ ہیال کنیں۔ ہمے رنگ ءَ ویران ءِ تہا ویرندان، برباد بوگ ءِ مانا ازل ءَ چہ گون نہ انت۔ فرہنگ آصفیہ ءِ تہا ویران فارسی زبان ءِ لبزے، اجڑا ہوا، غیر آباد، تباہ، خراب، پائمال، کھنڈر، اداس، پریشان، بے تردد، بے کاشت، بنجر۔ اداس، پریشان، بے تردد، بے کاشت ءِ ماناہاں دیما آرگ بہ بیت۔ ساحر ءِ ویرانی ءِ مانا ایوک غیر آباد، تباہ نہ بیت، پامال، بے چرت ءُ پکر، ملور ءُ ابیتک بوگ ءِ مانا ہم در کاینت۔ پدا ہر کجا کہ لبز وتی بزانت بلدی مانا ءَ چہ درکپیت ءُ دگہ جاہے کارمرد بیت، آئی ءِ مانا بدل بنت۔ انچو ہم باز کس وتی اندری بے چاڑی ءُ ملوری ءِ واستا ویران ءِ لبز ءَ کارمرد کنت۔ باز مردم ویران انت یا بچا تو وتا چو ویندان کتگ۔ ادا ویران دوانک ءِ ہاترا یک جاورے ءَ چہ دگہ جاورے ءِ تہا بوگ ءِ ہم مانا ءَ دیگ ءَ انت۔ اے دراہیں بستگیں ماناہاں چہ وانوک وتا آزات بکنت، گڑا شعر ءِ مانا بدل بنت۔ چو کہ کجام گیابان، پرچا کہ دراہیں جنگل ءُ گیابان یک ءُ یک رنگ نہ بنت۔ کجام درچک، ہر درچکی ءِ وتی کد ءُ بالادے بیت، وتی ردگ ءُ ردومے بیت۔ اے چیز شعر ءِ تہا سہرا نہ انت کہ کجام درتک ءُ کجام گیابان ءِ گپ بوہگا انت، بلکیں گیابان ءِ ٹک ءُ کٹمے ءَ گوشگ بوہگا انت۔ درچک آئی ءِ پدریچ ءُ اوبادگے، اے کئے انت؟ ساحر ءِ جند انت یا دگرے درچکے ءِ نیما اشارگ کنان انت؟ اے درچک مردمے نہ انت، گیابان شہر ءُ بازارے نہ انت، میتگ ءُ ملکے نہ انت۔ بیت کنت، پرچا نہ بیت؟ پرچا کہ اے شعر ءِ گپے نہ انت، لبز بزانت بلد ءَ چہ ادا آزات بوہگا انت۔ من کہ بندات ءَ گوشتگ ات کہ اے شعر ءَ من ڈیکنسٹرکشن ءِ پژدر ءُ مانا ءِ حساب ءَ چارگ ءَ آیاں، اودا لبزاں آ حساب ءَ چارگ نہ بیت کہ کرناں چہ یک راجے ءِ تہا ہست ءُ مانا کنگ بنت، پرچا کہ سبز ءِ ہر جاہ ءَ مانا بدل بیان بنت۔ ٹریفک ءِ راہبند ءَ بزیر، اودا سبز، زرد ءُ سہر ءِ مانا آ نہ انت، انچو کہ ایدگہ جاہاں یا لس زند ءَ گوشگ ءُ مانا کنگ بنت۔ اے شعر ءِ تہا ساحر ءِ جند ءِ پنام ءَ بزیر کہ فسون ساز، جادوگر ءِ مانا ءَ دنت۔ بلوچی ءَ دلانی ترینوک، بدی کنوک، کوہنیں مت ءِ ردا ساحر ہما کس انت کہ آ بدانی آروک، ویرندانی آروک، ترسناک ءُ پراسرار ءُ نگیشتگ ہم بیت۔ ڈیکنسٹرکشن لبزانک ءُ ازم ءِ وانگ ءِ یک طرزے۔ اے کدی چو نہ گوشیت کہ من ازم ءُ ساچشت ءِ بستار ءَ گیشینگ ءَ آیاں، بلکیں ہمے گوشیت کہ شعر ءَ گوں لیب ءَ آیاں، چاراں باریں من ءَ کجا بارت ءُ سر کنت۔ ساحر ءِ اے شعر راست انت کہ لیب ءَ بندات وَ کنت، بلے آسرے نہ بارت، پرچا کہ اے لیب ءِ تہا ہر چیز ایوک بندات بیت۔ تاکبند چمگ ءِ منت ءَ۔ نبشتہ کار ڈاکٹر اے آر داد، گچین رد ءُ بند رازق راج، شنگکار عزت اکیڈمی پنجگور، کتاب بنلاد۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔